دروت دراہ بات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات۔ امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، اے دنیا ءِ توکا، اے چاگرد ءِ تہا پاکیں ہاوند ءَ بنی آدم، انسان، وڑ وڑیں بودشتانی، ٹیلنٹانی واہند کتگ۔ یکے عکس کاری کنت، عکس ءِ جوڑ کنگ زانت۔ یکے وتی پڑا، آ ٹیچنگ ءَ، وانگ ءِ، وانینگ ءِ پڑا چارگ کہ استیں، آ زانتکاریں۔ یکے شاعری و ایدگہ پڑا، موسیقی ءِ گا، گشندہی ءِ پڑا کہ استیں، آ زانتکاریں۔ یکے دستکاری کنت کہ استیں، آ خداوند تعالی آئی ءَ اے ہنر داتا، اے کسب داتا۔ بازیں گاڈ گفٹڈ چیز استاں کہ ہاں خداوند وتی نیمگا چہ داں۔ بلے یک چیزے کہ استیں، ہاں مئے سرا خداوند تعالی ءَ داتگ، یلہ داتگ۔ مارا گچین کنگ ءِ اے، مطلب موہ داتگ کہ موقع داتگ کہ ما وت کمکے چیزانا بچاریں۔ آ سوڑگ و فیصلہ کنگ ءِ طاقت ایں و قوت ایں۔ او امروز تا ہما مردم کہ استیں سوبمنداں کہ آہانی توکا ہمے ڈیسیشن میکنگ، بزاں فیصلہ کنگ ءِ ہما کہ قوت ایں، فیصلہ کنگ ءِ، آہانی تہا اے چیز است ایں۔ ہما مردم کہ دو دل اگاں، چکے اے نیمگا ایں، چکے آ نیمگا ایں، شما بچارے وتی چپ و چاگردا، اے وڑیں مردم ہچبر سوبمندی آہانی توکا شمارا نہ گندے۔ ہاں، فیصلہ کنگ ءِ واسطہ ترا جیڑگ لوٹی، ترا کہ استیں سرد مزاجی ءِ گوما، یک جوانیں تبی ءِ گوما شر و ہراب چارگ لوٹاں، بلے فیصلہ کنگی، بلے فیصلہ کنگ ءِ ڈیسیشن میکنگ ہرچ انسان ءِ توکا بوگ لوٹی۔ آ یک جوانیں سوبمندیں انسانے بی۔ یک رندے یک مردے ءَ دہکانی ءَ چہ جست کت کہ امبری باریں تو وتی ڈگار ءَ چے کشتا؟ گڑا اے گوشت کہ یار ہور نیست ایں، او ما ہچ نہ کشتگ۔ گوشت برنج، مئے دمگا برنج باز زبردستیں وڑے ءَ پیداک بی، تو اے برنج کشتگ؟ گوشت برنج و گیشتر آپ لوٹی، برنج ما بالکل نہ کشتا۔ اور اشانی آپ دئیگا بلائیں جنجالی بی، ما زاناں ہور نہ بی، لہتے سالے ہور نہ بی۔ بچار اے یک دلپروشی ءِ گپے نا۔ مئے دمگاں یک ڈکالے اتکا، چنچو سال ءَ ہور نہ بوتا، بلے اے سال ءَ مثال ما شما گندے چنچو ہور بوتا، مردم بیزار بوتا۔ و خداوند تعالی کرا کسے دعا لوٹتا کہ خداوند ہورا بس بکن۔ تباہی بوتا، سیلاب بوتا، انگت ءَ کسے سیلاب چاریں نیمگا شما گندگا ئے مردم درپدا۔ گوشی تو برنج نہ کشتا، گڑا کڑب تو کشتا، کڑب و انچو آپ نہ لوٹی۔ گوشی کڑب ہوں کہ استیں من چارتا توماں بچنڈاں، بلکیں ہور نوی، آزمان گندیں زمین نہ منی توم کہ استیں نقصان تاوان بنت، پمشکا من نہ کشتا۔ اے ہما دل جنگے۔ آئی ءِ کرے کشے میتگا کہ استیں دگہ یک دہکانے استا، آئی ءَ کہ استیں دل نہ جتگا تو کشتگا، تو آئی ءَ سجیں سالا کہ استیں محنت کتگ، کار کتگ، تو آئی ءِ ڈگارا چہ برنجوں در اتکگ ات، کڑبوں در اتکگ ات، آئی ءَ دگرے نیمگا دست دراج کنگ ءِ چوشیں ضرورتے نہ کپت کہ آ بکنت۔ بلے اے مردک کہ دل جت، وہدے کہ سال ءِ گڈسر بوت، آ وامدار ات، آئی ءَ سیٹھانی کرا وام زرتگ ات وتی ہمک روچی زند ءِ گوازینگ ءِ ہاترا۔ تو منی ہیالا ما وتی زند ءِ توکا وتی فیصلہ ہاں، وتی سوڑگاں، ڈیسیشن کہ استاں، آئی ءَ مارا اے خداوند تعالی ءَ اے موہ داتا کہ ما کمکے وت ڈیسیشن میکر جوڑ بہ بیں۔ ہما مردم کہ ڈیسیشن میکر آں، ہما مردم کہ فیصلہ کت کناں، آہاں ما وتی چپ چاگرد ءَ دیست کت کنیں، چاگرد ءِ توکا گپت کنیں، آ زند ءَ دیست کت کنیں، آ زند ءِ شریں جاہ و مقامانی سرا سر انت۔ و باید انت شما ہم کہ استیں اے کسانیں دانکے ایشی سرا ہم، کسانکیں قصہ ایشی توکا ہوار ات، ایشی بابت ہم کہ استیں شما بجیڑیت۔ بلے اگر شما مئے چینل سبسکرائب نہ کتا، ایشی المی سبسکرائب بکنے و دیما گوں وتی سنگتاں شیئر بکنے۔ شما منتوار۔